في الفيديو هذا باش نصلحوا الاكزرسيس نيميرو 2 باج 47 من ليفر سكولير نتاع الباكمان. الور الاكزرسيس هو عبارة على طريقة من الطرق باش نحسبوا بها ليميت دين سويت كونفرجونت. دونك اعطانا سويت ان est égal n plus moins 1 à la puissance n sur 2n plus moins 1 à la puissance n plus 1. والمطلوب مني ديتيرميني a2n et a2n plus 1 وبعد on déduire que la suite an est convergente et calculer sa limite. Donc باش نعملو a2n. دونك a2n باش نمشي لل an متاعي وكل ما نلقى n نعوضها بال 2n. دونك a2n ايغال دوزين بلوس موانز 1 على بويسونس 2n سور 4n plus moins 1 à la puissance 2n plus 1. B. Donc là, vous le voyez, on a moins 1 à la puissance 2n, on a moins 1 à la puissance 2n plus 1. Moins 1 à la puissance 2n. Moins 1 à la puissance 2n plus 1. Donc moins 1 à la puissance 2n. تعطينا 1 خاطرها بير موانز 1 على بويسونس حاجة بير تعطينا 1 وموانز 1 على بويسونس 2 بلس 1 تعطينا موانز 1. دونك إيغال 2n plus 1 sur 4n moins 1. Tau, n'tadew l'a2n plus 1. كالعادة نمشي للان متاعنا وكل ما نلقى n نعوضها بالدوزيام بلس 1. دونك ا دوزيام بلس 1 ايغال 2n بلس 1 بلس موانز 1 على بويسونس 2n plus 1. B. On multiplie sur 4n plus 2 plus moins 1 à la puissance 2n plus 2. Donc, est égal B. Mais il faut donc n'écrire le deuxième plus 1 di. On a l'ani moins 1 à la puissance. Donc, plus moins 1 à la puissance deuxième plus 1. باهي موانز 1 على بويسونس 2 بلس 1 هاذي باش تعطينا موانز 1. باهي ومن اللوطة عندنا موانز 1 على بويسونس 2 بلس 2. دونك نكتب 4n بلس 2 moins 1 à la puissance 2n plus 2, moins 1 à la puissance hyper, tatine
1. Khatr 2n plus 2 égale 2 fois n plus 1. Donc, tatina 1. B. Donc, on simplifie. Bil moins 1 ou 1, il faut. Est égal 2n sur 4n plus 3. Voilà. Donc, il y a un de n, amalna a 2n plus 1, amalna a 2n. في الكيستيون الثانية قال لي اون ديدوير كو لا سويت ا ان كونفرجونت اي كالكولي سا ليميت باهي. لاحظوا في الكيستيون هذه ثم ثلاثة كلمات مهمين برشا اللي هما اون ديدوير. كلمة اون ديدوير معناتها لازمنا 100% باش نستعملوا الكيستيون اللي قبل. دونك باش نستعملوا ا دوزيام و ا دوزيام بلس 1. دونك وعندنا كونفرجونت وعندنا كالكولي سا ليميت. دونك في البريميرمون طلعنا A دوز ان و A دوز ان بلس 1. كما قلنا بما انه السؤال هو اون ديدوير دونك باش نستعملوهم. هذا كيفاش بنستعملوهم؟ عندنا تيوريم يقول U ان اون سويت ريال si limite un tend vers plus l'infini de un égale à a ou le ni molahda a ينجم يكون fini كما ينجم يكون infini مش مشكل. Si et seulement si limite un tend vers plus l'infini a deuxième ou la u deuxième égale à a et limite 1 tend vers plus l'infini u deuxième plus 1 égale à a. B. L'ennemi a un si et seulement si. Ou il est équivalent, n'est-ce pas? Si et seulement si, il y a un timchi dans les deux sens. Il y a un timchi dans les deux sens. لليمين ولا من اليمين لليسار. معناتها اذا نثبت الليميت ان تونفير بلس لانفيني دو اي ان ايكال ا نجم نستنتج امبليك ليميت ان تونفير بلس لانفيني دو اي دوزيان ايكال ا اي ليميت ان تونفير بلس لانفيني او دوزيان بلس ان ايكال ا. والا العكس في السونس الاخر. دونك باش نستعملو التيوريم هذا ب. دونك السونس نتاعنا بما ان عندنا ا دوزيام و ا دوزيام بلس 1 باش نستعملو السونس من اليمين لليسار. دونك باش نحسبو ليميت ان تونفير بلس لانفيني ا دوزيام. Donc limite un tend vers plus l'infini a deuxième égale limite un tend vers plus l'infini mille fois gagne la deuxième plus 1 sur 4n moins 1. Et qui type de suite هكا عبارة عندك فونكسيون راسيونيل
باش تمشي للبولينوم كي لو بليو ديجري اللي هم لهنا عندنا دوزين من فوق كاترين من اللوطة. ما انت كان جد ثم من فوق ان كاري نختار ان كاري، كان جد ان وكيب نختار ان وكيب، ديما اعلى بويسونس. دونك ايجال ليميت ان تون فير بلس انفيني دوزين سور كاتر ان. نسمبليفي بالان ايجال دو سير كاتر اللي هي ان دومي ب. دونك هذه الليميت تاع ا دوزيام. تو باش نشوف الليميت تاع ا دوزيام بلس ان. دونك ليميت ان تون فير بلس لانفيني ا دوزيام بلس 1 égale limite n tend vers plus l'infini 2n me faut sur 4n plus 3. Comme on a dit, on chauffe à la puissance me faut ou à la puissance me l'autre. Donc égale donc 2n 4n donc égale limite ان تون فير بلس لانفيني دوزيان سو كاتر ان. دونك نعاود نفس المكتوب بالاخضر اللي في اطار اخضر، لكن نعاود نفس الكتيبة. دونك راح نكتبو طول ايتيغال ان دومي. الو عملنا ليميت ان تون فير بلس لانفيني دو ا دوزيان لقيناها ان دومي، وعملنا ليميت ان تون فير بلس لانفيني ا دوزيان ولقيناها زيادة ان دومي. دونك دابري لي تيوريم بريزيدون ليميت ان تون فير بلس لانفيني دو ا ان ايغال ان دومي. Donc, la suite est à n convergente et sa limite est 1/2.